تبعتيو أخبرونا إلكم نزندك أنا سيحاتكم منمو نسنكا الرايشين أخبركم بيناي ملكيعهم جن أخبرانا تبلز لهم يبلغهم الله نبيتكم تزقبا مكن خامس لزقبركم ننستخم سلزفكركم مناديو تي ناتكم دلكم فالي نداوسخكم سلزمصاخم ديو ولا سبخوم أخبرانا يطرح ناتنا قد انتا إلو حاتتكم تفلطلو تزقبا الناس نقبرالنا إلكم دو تفلطيوكم نحنا انت فكركمنا حالا فاقرنا خنزازكم من كنخبركم نسي دحر عين بلنينا هاي بلا لا دك نسي قنا مويتلكي فتيكي افكركي الكم تمرعهم افتغزا غريفكمنا دليتكم كتقبروا امدا مسته بزمو تملالسو امدا سوشا تزفزفكم توعلوا لهم كمز اندا غبركم اندا وعالكم ديهم اخبرانا اخبركنا انتم لنا دلهم يبلهم الله بزحلف سولو ساب زنبرنا زته مالتي سلازي كل ነገር በትትገብሮ መጠን كون تزي كوينو غنا اتي كبري ايمصني سلاز دك عدي انت اخلكم دليلو معناتي حنتي ايد بيناي تطاقعنا حبيركا كنزات خنكل تديكيلنا كمزن نريو دلنا نا حدار غداي بتاعم اسغاي اب زخونه خنتات الله حزبنا ابن حدحدكا مبلع يخون الله معناتي مخاتو ما سوبسي انت خبرنا مليسوم كمان سينعقونا خا ايلناهم معناتي حنت حفتنا مخا سباي قبطر ينطر يلاتكا تقباطير كالوم دك عدي فوتون يوم بلاكم يرم ولا تري تسمع معكم بو جن كومودينا نتي زخبركا مليسكا هتخبرو اتزغبا وغا كتهب مليسكا نتحداركا خسرح لي غباكا تحدار سيكلتيخا ايده ايد كالكا اتسرحو ነገር ዳምበር ሰብአይ በይኒ ያምጾ ሰበይት በይናተም ጾ ነገራት አይኮነን ክንብለኩም ደል በዝም ሸልሲ ብዙሕ ነገራት ዝሓለፈ ሰሉስ ዘቲና ነርና ዓሊና ነርና ሎም ሰሉስ ተንሕተታ ዘሏ ንምንታይ ማሰው እቱ መስበሉሲ ኣብቲ ሓዳር መስኣቶ ግና እቲ ዝነበረ ኩሉ ፍቅሪ ይጠፈው እቲ ንቤተሰቦም ዘሎ ፍቅሪ የለን ይኸውን ንምንታይ بزعبا زي كنزاراربينا سلازي فقري دي خمص زلو مجمريا ولا مخبار يخمص زلو انتاي اتغوديلو زلو كنزتي كمتي هايله غبرو زبولو انتايلو نسمامع نقرب غيزينا ايكونا نبرتي اب حمد دبيتي يلو سلازي مصينا نزتي يلومو لو مشد ماسك حبيرنا نزتي كل غزي سولس مشد كاب ساعه 9 من اونتاريو من البرتا تايم ما ساعه 7 اندا ترخبنا بزعبا حدارن بزعبا مينتال هيلز زاراربينا سلامناي mental health كيلا دما اما اكلنا خوينا حبيرنا ابن حرحنا نزرار communication مزرر ابتي عبي فوسين اي حدارن اي بيتسبنا كله كم حزبون اقداس نغري سلازي كنرادادا كنسماما انت زي كيلنا صبو هيوتاي نبرنينا نبعنا صبو اي نخون نتزمت زلو جنريشن ندقنا دي نتوم حدشتي تولد حجون كمرعاو زدليدم صبو ارأي نخونينا زلنامو دق عده سلصبح عند حسبنا لو مدما بهوت كمي غيرنا بصبق كنبر منتي اب زته ميدا مزرراب كنمص يدينا لو مش ساعه 9 يرخبنا بنا اونتاريو تايم اصبقنا دما كبرين تايم دقتبعاتنا اخم تاي كبري كنسمع عندل يالنا بليز كام ماچيهم اذن ينا عندلي كبختكن نحنا دما كمزن كنغبرينا كنبحال يدلينا يلو افت مزررام تزيلو اب نورث امريكا تقمطنا اب نحرنا خنزارب تزيكيلنا فوسي يلنمو لو مشد بخبر خدمكم فتو مصينا اسكنزارب حساباتنا يهن بهالمو زي حاشه هيوتنا بران كنغبر منتي سلازي سناين كلكم يمنايلكم صبق هيوت نختنبرو حبيرنا دما نزارب فتح كم زغل سلازخونه مالتي مو ساعه 9 بناي اونتاريو بناي البرتا تايم دما ساعه 7 مالتي يراخبنا محاري كاب اوتو